حسن عسكري السلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة ليل ونهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وإمامًا حتى تسكنه الرزق طوعا وتمتعه فيها طويلا الہی بارویں بادشاہ دی نصرت دا ارادہ رکھن والے دی حفاظت فرما آمین جڑے ارادہ نہ رکھتے ہوسن شاید انہاں آمین نہیں آتی جو بیمار ہیں مالک شفا عطا فرما آمین دعا مزیم لائیں یا نہیں لا سکے مالک مستجاب فرما بانیان مجلس سامعین مجلس حاضرین مجلس دی توفیقات چیزا فرما میں نے بیٹھیاں پردے سلامت فرما اموات دی مغفرت فرما آمین یوسف سیدہ بقیت اللہ ولی العصر حجت القائم بادشاہ دے ظہور تاجیب آمین بادشاہ دے ظہور دی تاجیل وستے ملکے سلامات یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد وعجل فرج آل محمد استغفر اللہ ربی و اتوب الیہ اجازت ہے جی ذکر پاک اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن علی ابن ابی طالب
أمير المؤمنين على هدري يا علي عليه السلام مشكل كشا علي عليه السلام بنوادا آسرا يا علي مؤمن تے منافق دی پہچان نام علی زینت المسجد والمنبر فاتح الهدى والبدر والحنين وبير العلم أبي الحسن والحسين قدايتا وسدي أي بلا بلا جينا دي آية نكلي گجرال دے غیرت مندو جدن وسطی آئی پہرے دار ملائکہ جدن لٹی چھجری شہرہ چبر کا کوئنا بسم اللہ ایک اوکھا جی ہمیں رجب دا مہین اچھا بھی رجب اس امام دی شہادت دے موسم جنیا نیا زدارا برکا ایک شاید میں نہیں سمجھا سکتا جدا نماز دا وقت ہوندا ہائی سولا دیا سر نال سر ملا بینا ایک دی سر تے چادر کر کے نماز پڑ دی رو گیا گیا بابا دیا دی اوکھی نب دی پئی او میں دارین قربان کر بسم اللہ کرا ایک رو کھا جیا ہوئے دھیا ستارا برکا ہے جیو زندگی ہونے شریف اندھیا دھیر پیاری ہونے خدا دی قسم ملاقات پتر ہونے لوگ دھیا نہیں بھیجیں گے کتنی غربت آئی رضا دیا بہنت ہے پیوں خط لکھ رو گیا دین کہنے جرم دے وچ تسا قائد ہو بابا آیا میرا اللہ تے تاری کیوں سنگین سزا جوانی مارو مجھ قائد خالد نوے مل دی بہان دی جائے روئے دی گڑی گلے رو گیا دی انتے دیا دیا ملکات کرے سن تینے وے خط دے اینج نا کھل ایدا کوئی نا پتارو میرا نہیں شاید میں ستر نہیں سمجھا سکے نہیں جڑا پیو نو خات لکھا آئی
دیر سارے عزاداراں دی اے نکلی چونکہ شہادت تو آخری ذاکر پڑھنی ہے بڑا پیار رہی معصوم کمنو امام علی رضا نال اور تاریخ جہر محمد والے محمد دے گھر دے افراد دا طیب جیویں جتنے آزاد آر بیٹھے ہو وقت لکھا نے کہ وطن چھوڑیا صبح دا وقت آئی کہ چھوڑیا دیگر دا وقت آئی کہ چھوڑیا رات دا وقت آئی وید رضا دی بہنے جن دے وطن چھوڑن دا وقت تاریخ نہیں لکھے نہیں جڑے تھک کے پسوں دی وجہ تے صبح دا وقت اے تقریباً ابتدا مجلس دی دو ترے مولد مدنا خان دی اٹھیاں دے گئے وین کر کے رومن لوگوں رضا بادشاہ دی بہن دی محبت دا میں کیا تذکرہ کرا گجران لے دے خیرت منو میری سہن نو اتنی محبت آئی مہم رضا نال جی میں بسم اللہ بھائی کاشف اتنی محبت آئی جی میں معصومہ نو اپنے چاچے عباس نال آئی جی میں آلی حسین نو ویر حسین نال آئی جی میں دینہ نو یوسف نال محبت آئی سیدادان اکھن ایر سارے عزاداران یہ توارے سمیت وس پہین سیدادہ دی گل سنیے سیدادہ فرمینن میں دے آرات تے گئے ہیں مسجد جم کران اچھو واپس ولدہ پیام تھی اس لے اطلاع ملی ہے جو تیرا پیو دنیا چھوڑ گئے بندے ہیں اس لے پتہ لگ دا ہے جو تیرا پیو دا سایا اٹھی بڑھے رومن علی مومنوں تے کتنی غربت آئی دھیاں ستاراں تے برکہ ہے سبحان اللہ سبحان اللہ دیکھو ہو ہی نہیں سکتا آزادار مجلس پاک چاہوے تو پھر آنکھ نہ بسے بھین رضا بادشاہ دی اتنی محبت ہے سبیر رضا نال نمازی چہرے میرے سامنے بیٹھے ہو جنہ نے پھر آنکھ اور سان گیا ہے بی بی باندھیے گھر دی بلائی منزل تھے وہ گجران لے دے آزاداروں تو ادھے علاقے بڑی آزاداری ہوں دیئے ذہین لوگ بیٹھے ہو خدا گواہے تاکیبان تو نواب تو جدہ فارغ ہو گیا نا مو کر باندھیے خرسان علی پاسے آکھیں رضا تدہ مل سے جدہ میں مروے سا بسم اللہ کرا تھوڑا سا ملانی رضا تیرے بغیر میری بڑی اوکھی نبدی پیئے سانات و غیر سانات بھین رضا باد شادی زیادہ وقت گدردائش میرا دی محبت پہ رونے بی بی ایک نے رون دی بیٹھی ہے بی بی دی ایک نوکرانی ہے جنہا نام لکھنے زکیہ تاریخ والے لکھیں زکیہ بیٹھی ہے آج یہ میں سہن لٹھیں اکھم باننین میں بی بی نے بلایا نہیں میں کال بے گئی ہاں تھوڑی دیر بعد رضا دی بہن دی اکھ کھلیئے حدیث زکیہ بلائے یعنی چپ کر کے بہ گئی ہیں حدیث زہر میں آنکھیں آرام پہ کر دے ہو جو دھیر رون دے ہو بھرا دی محبت ہے لیکن بی بی آج دھیر پہ رون دے ہو گل سننی ہے میری آج دھیر پہ رون دے ہو بی بی خیر ہے بی بی حدیث زکیہ رات میں موں اوکھا خام رٹھا ہے پوچھے ہیں بی بیو کیڑا خواب نٹھے یا دیئے سین او خواب تلسو بی بی یا دیئے میں نٹھے خورسان دے رہا تھے میری دادی زہران دے وال کھلی ہوئے ہیں تے میرا سر چمکے یا دیئے یہ بھران جیندہ ملنے ود مدینہ چھوڑ دے
محبت سکدی راسے ہو سکدا ہے تینو رضا جیندا نہ ملے جنا میری ستن حیران ہو کے سنی ہے نا میں امتحان نے ہن کوئی نہ آیو میں ذاکر نہیں جو تینو امتحان دیسا رضا بادشاہ دی بہن دی زکیہ میں مہران ملن مننے اپنے بابے نو آپ تیرا پیو اٹھ رکھ دے مینوں ایک اٹھ قیمتن دےویں میں اون دنیا تے بھی اجر دیساں میں اون آخرت تے بھی اجر دیساں بی بی ادی جڑا بھرا نو جیندی مل کے میں واپس آ گئی نا تو پھر میں قیمت ادا کرے ساں اور آخرت وچ بھی میں اجر دیساں میں رضا دی پیغام دتا زکیہ گھر چائی اصغر بھائی آ جاؤ میں آؤ بسم اللہ میری اگے نگاہ نہیں پی زندگی میں پیارے ویر پچھر میں گے میں مناسب انعام سمجھدا جو انہوں نے پیچھے بٹھا دے وا میری زبانی تسا سین دی غربت سن کے روندے پے ہو بسم اللہ کرا جوانی ماڑو رضا بادشاہ دی بہن دا پیغام لے کے آئی زکیہ عام مستور نہیں چھویں پشت چو جناب فضا دی پوتری لگ دی نہیں چاند تو سنن دے موڈ چ کوئی نہیں میں میرے تے کوئی اثر نہیں پونا میری ذاکری سنے رو نہ رو عبادت دی گل رضا دی بہن بابا دی پئی ایک ناکہ مینوں قیمتن دے اکھی وس پئیاں ہوئی دیاں دھی دا متھا چمکیا دے اتنی غریب ہو گئی جڑا تیرا معیار تھوڑا سا دل کے ہاں بسم اللہ کراں اتنی غربت تے نالا جی رضا دی بہن تے نوکر نو پیغام بھیجیا نے بابا بی بی پیا دی ایک ناکہ مینوں قیمتن دے ہوئی دھی دی کلائی پکڑی ناکہ نوں مہار پائی سیدھا بی بی دے دروازے تے آئے پتہ نہیں کتنے آزا نانا نوے ستر سمجھا سی تے تواری اک وس پوسی دروازے سیدہ تے میں نے بیٹیاں دستک دتی اس دھی دی کلائی پکڑی ہوئی ناکہ دی مہار آیت تطہیر پڑھی اس اندروں دیوار دے رضا بادشاہ دی بہن بی بی ادیے او یہی کیویں آئے ادے بی بی نا ناکا دی قیمت منگدا بی بی ونجنا کدے بی بی ادیے خرسان ہولے ہولے بول کے ادے بی بی کلیا ونجنے رضا دی بہن دی ہاں اوکھے زبر کرنے ماں دا بی بی وت کلیا نہیں ونجنا وت میں نوکری نال پیا بھیجے نا سبحان بی بی اے میری دھی ہر رات ہر سفر ہر موڑ تے تواری خدمت کرے سی بی بی ادیے اجر میں تینو آخرت تے دے سن جیندی والائی تاں بھی دنیا تے بھی دے سن بی بی اجر دی نہیں ضرورت تہاڈی نگاہ شفقت ہی کافی ہے تساں شافی روز جزا والے گھرانے دے تسی مالک تڑپ کے ہوئی جلے گل سنی ہاں تے بی بی ایک وعدہ میرے نال کرو تہاڈیاں قبراں نال قبراں نہیں ہلیاں ہائے میرا اللہ کوئی مدینے دفنے کوئی کاز میں دفنے زندگی بی بی ہے کوانا کرو میری دھیر نہ لے جو اس کا مثلا آواز آئیے نہ لے جو کوئی اعتراض نہیں لیکن اے دنال اونج نہیں کرنی جی میں آلی حسین شام اتدادی فضا نال کی تھی ہے میں مطمئن کھڑا اور یقین نہیں میں تھوڑا معیار ہے دوسرا ستر سنیے میں بھی بھی دینا پیا بی بی ادی ہوئی ہے تے میری دادی کے کیتا ہے اد بی بی جدا اپنی زندگی مک گئی اس نے شام گل کیو پوندا
جو فیزا دی تا نوکری آلیا دی نوکری تے موک گئی آئی بی بی دعا منگیا جی میں آپ دنیا تو ٹر دی پئی آئی انہیں میری دادی دا میتی اٹھی نا سجان دفن کرے نا شان میں نہیں سمجھا سکیا آپ ٹر گئی تے میری دادی جنگل اچھ کھاڑ کے 35 سال گزارن اور لفظ جڑے سن دیو انہاں واسطے لفظ پیا دا رضا دی بہن مہربانی کرے جتھاں اپنے تے اوکھا ویلا وی دعا منگے تیرے جنازے نال زکیہ دا میت اٹھی وے آئے میرا اللہ شریف انہوں دھیاں بیر پیاریاں ہونیاں میں نہ چاہتا جو میری دھی رولے چونکہ جڑی زاکری دا میں قائلہ میں جب تک مضمون دی بندش نہ کرم میں مہن کو نہیں شروع کرنا 5 سال ہو گئے میں مہن برا دی غربت بیان کریں دے تو جڑے رنگ سون تو با میں کھنڈ بھی کر بو نا میری زاکری اس فرق نہیں ہونا چاہیے میں مضمون کھڑا پڑ دا جن مضمون دی سمجھ آنی اور ہر بندے نے مضمون دی سمجھ نہیں آنی جڑے سراف لوگ ہوندے نا انہوں پتہ ہوندے پڑھنا لکھے کھڑا بولین دے جڑے مجمع سراف لوگ بیٹھے ہو اے 70 تے میں سراف اندعوت دینا رضا دی بہن ٹرن لگی امام محمد تقیہ دن پھپھی کدے پہ وین دیو بی بی آدیا خورسان آدھا شالا پوری اتری یار یہ سنیا کرو نا تاکہ کہا جی برہ پتہ تا لگے پہ بندہ 70 روپے آدھے تے ازادار سن دے پہ امتحان زاکر دا نہیں گی نیندہ خدا کے باہر تو 5 سال ہو گئے انتوارین دعا ماں ڈاڑی نائی لتھی تے ہون سفید دی گئی میں چونکہ کچھی زاکری کردہ تے کچھی دی زاکری دے کپنے ہی کنسپٹے سانات مومنین رضا بادشاہ دی بہن پتر نو روندہ وے کیا دیئے بہو پیا روندے آواز آئیے پھپی تسا پہ بیندے او خورسان میں مدینے تیری جو یاد روائے میں کہ کرے سن بی بی آدھی تو انجھے نبھا چھوڑے جی میں سجاد شام اچھ نبھا چھوڑی ہے بلووی بلووی پھپی دے دفن دے بعد جی میں سجاد دینے بگئی گئی بسم اللہ کران تو بھی انجھے نبھا چھوڑے بی بی سفر کیتا ہے بھئی توارے چکوئی ہے جڑا مسیب گئے ہوئے جنہ زواری کیتی ہوئے بسم اللہ مالک پھر بلائے بھائی جان مسیب دے جنگل اچھو کتاب میرے کل موجود ہے تو سمیں خود بھی پڑھے لکھے ماشاءاللہ زاکر ہو رضا بادشاہ دی بہن لالہ دی سفر پہ کر دی جیسے لے مسیب پہنچ گئے مالک تو سارے ہیں لے بھائی میں نے بیٹھی ہیں مسیب دے جنگل اچھو ہر کوئی ٹر دا ہے رہتے رضا دی بہن ٹر دی ہے جنگل اچھا یار سوال کرو جنگل اچھو کیوں ہے جو پردہ دا رہی میں نہیں سمجھا سکتا میرا پتر بیٹھ جائے بجلے اس دا آداب سکھے کرو رضا دی بہن ٹر دیا دی جا فرنامی تا تا چروائے چروائے سمائیں دیو بولو سمائیں دیو چروائے بھیڑ بکریاں چرا رہے آئی تیا دے میں محسوس ہویا ہے کوئی سوار پہ گزر دن اد میں نگاہ کی تیئے تمام ملچ مستورا لگ دیا تی عجیب رنگ آئی ایک پہلا سفر آئی جس سے چوہار نہ پڑا لی مستور ہے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ چوہار نہ پڑا لی مستور ہے چونکہ مستور نال ہم کلام امڑا ہوئے تو پھر طریقین ہم کلام امڑا دے یہ آدھا میں پچھا رٹھے ہیں میں گے رٹھے ہیں میں کوئی مرد نظر نہیں آیا یعنی میں تکبیر بھی صدا بلند کی تھی محمل رک گئے لب سنے محمل رک گئے میں پوچھے پردہ دار تو ارنال مرد کوئی نہیں
ادھی نہیں مالک نال تنہا ہے ادھا بی بی دین لاندھا پی ہے ایک نوکر تے احسان لاؤ تو ادھے نال مرد کوئی نہیں آج رات میرے گھر ٹھیک پو چونکہ جنگل در آئے صبح لگا مننا دائی رنی ہے دا بی بی میں گھر رہن دا کے میرے اہل خانہ تواری خدمت کرے سے بی بی تو سر رون دے ہو ادھی یہ سفر دا ارمان نہیں رون دی ای وجہ تو ہاں جو اندے کائنات تو چنگے دھار رہے ہیں لیکن انہوں رہن جو کوئی نہیں دیتا بھلو بھی چھوڑتا جی بسم اللہ تعالیٰ سمیل میں ازاد آرچ کرا توڑتا بھلو بھی بسم اللہ کرا کائنات تو بسم اللہ کرا کہا جی بیران جس میں لے گال سنی نا بھلو بھی پردے سلامت بھلو بھی رضا بادشاہ دی بہن سفر کیتا باوی تریوی زکات دی درمیانی راتے بھران زہر ملی ہوئی رس تے بہن کتے بولو سفر پہ کر دی زندگی رہی تو انشاءاللہ 10 مئی گرین ٹاؤن ڈیوٹی دیمنی ہے چاچے ذوالفقار رو کول 21 رمضان بھی انشاءاللہ الیاس کلونی ڈیوٹی دینی ہے یہ گھر دی مجالس سے خدا گواہے جس میں لے ظاہر دی شدت بد دی آئی نا اس سے لے کم در مو کر کے آدائی تو ہی آن دی پنیے میں موک گیا آئے پھر اللہ کیڑا آزادار اسی جیدی آئے نا نکل دی بسم اللہ کرا تھوڑے دی محاول بنانا میں چار بیڑ کرا بسم اللہ کرا تو بھی بسم اللہ کرا زندگی ہوگی شہباز جوانی مارو بسم اللہ کرا اے حد شلق اسے دے محتاج نہ ہوئی خدا گواہ ہے مجلس جڑی ہے نا وہ تُسا آزادار پڑھیں دے اسی لفظی تا آگ سکتے ہیں جو تُسا سارے سنن دے متوجہ ہو وہ تا اس وجہ تو سب بلینے ہیں تاکہ وہ لفظ اندر انہیں نے کیفیت بن منی جو اسی پہنچا لئی این ضرورت ہوں گی لیکن پتہ ہے سن تو سان دے سننو رومن والے مومنوں جلے آنکھیں نہ تو بھی آن دی پئی ابو زلط آدھے میرے پیرہ تلو زمین نکل گئی ہے میں آنکھیں مولا کون پئی آن دی ہے فرمیندن میری بہن پئی آن دی ہے سبحان اللہ ابو صلی اللہ تعالیٰ مولا کیتا مولا فرمیدن چھوڑ جلدی کر میرا آخری ویلے ارمانی راسیں جو مولا میں نے دس آئی تو میں دیر کی تھی مولا حکم کر فرمیدن ہر سمو میں نے آئیوں نو سادہ مولا توفان دا زورے یالا باری دی آمد قریبیں تے مولا ایک اچھے رائن تے پہاڑی رستے ہیں مولا میں کیوں ہے ویسا فرمائے نمان لفظ اکھے تو اڈے میار دا لفظ اکھنا چاہنا کسے دے دروازے تے جاؤ نا پھر 10 تک دیونی پھون دی وہ پوچھ دے کون نے مرضی آئی پہچان آگئی تو کھولے ہیں ورنہ دروازہ نہ کھولے ہیں اس 10 تک دیتی ہے صرف 10 تک اوہ اتھو ہر سمان دا مین آئے آدم مل گئی ہے غریب نو زہر جیو زندگی ہوئی مل گئی ہیں غریب نزیر ابو صلی اللہ تعالیٰ دے یار تینوں کہیں دے سہے عدت تو ہونے ہیں جس میں لے زہر ملی ہے ایک بی بی آئی جن دے مال کھلنے ہوئے ہیں ان بٹھا دے یار بڑے بدتمیز ہیں بچے اتھو دے بیٹھ جائے رضامات شادی بھیر سانات مومنین سفر پہ کریں دیئے رضان ازہر ملی ہوئی اندر ایک بی بی آئی ہے جہنے مال کھلنے ہوئے ہیں تے میری زوجہ دا مونڈا ہلا کے آدھئے شوہر نو جگہ انو آکھ آرام چھوڑ
میرے رضا نو زہر مل گئی ہے بسم اللہ کراں تے تینو یاد پیا کردا ہے سبحان اللہ زندگی میں فوراً دہا مل گئی ہے زہر سنو ایک منٹ اور سنیں رضا بادشاہ دی بہن سفر پہ کر دی امام نو زہر مل لی اے دیر نال پہنچے سیدہ دن دیر لائی وے ادن مولا رست بوں کھے فرمیندن ہاؤ تا مرد ادا کیا نا ہاؤ تا مرد ادن مولا تے مستور کون پہ اندی فرمایا میں غریب دی چھوٹی بہن ادن مولا سانو منظر بھی کھاؤ امام رنن ایک قدمان تے ہاتھ لاکے ادن ڈاڈی دے خانلی ولن دا واسطہ نے سانو نساؤ پرددار اوکھ جان دی پہ امام دو انگلی دراز کی تیاں نٹھا نے آدن مولا دعا منگو اللہ سن موت دے وے مولا فرمائے دن موت کیوں منگی وے آدن مولا سمجھ نہیں آن دی طوفان دا زورے جس نے ہوا دے چھوکے گھل دن پرددارے کئے ویلے برکا سب لے دیئے کئے ویلے ہاتھ کا جانے چلا کے آدیئے کوئی ہوئے ہاں جڑا وان دے وے میرے وی تیری الفت وچ ہمشیر تیری کیتا وطن دا ترک ہی بسم اللہ کرا بسم اللہ کرا بسم اللہ کرا جڑ رو پے دی جوانی مانو زندگی عمر ابات کھول لے سجاد سائیں مولا تری زندگی دراز کرے میں بہن دے بالکل قریب آ گیا چونکہ تہاڈی ہنج دی وڈی قیمت ہے خوش آمد نہیں رضا بادشاہ دی بہن سفر کریں دی رہی بھرا مک گیا غسل مل گیا کفن میں پوری بی بی دی شہادت نہیں پڑھ سکتا زندگی باقی تو پھر کدی پوری شہادت پڑھیں گے کافی وقت ہے دیر ہو گئی ہے رضا بادشاہ دی بہن سفر پہ کریں دی ہے شاہ جی جدہ ساوا پہنچی ساوا تو پہلے دہت واقع ہے دائی مہار نپی آندی ہے نیلانا لائی آدھی ہے دائی مامل بلا میں تھاک بھئی بھلو بھی بھلو بھی اگر جگر جہان جو بھی تمہاں سار چاہویں صدر سنے جڑے دھیاں لے بیٹھے ہو رضا بادشاہ دی بہن مٹیاں دے بے گرومن لوگوں جدہ مامل کل تھی دیلانا لائی خدا گوائے او میری عزت علی امام مہنہ تو آدھی سائن لکھتی ہیں دائن وادی پانی کوئی نہیں میں تیمم کر کے نماز پڑھ دی ہے رضا دی بہن بہن کے نماز پڑھی بھائی جان نماز مکیئے دائی نوا دیئے دائی آج رات دھائی رانے آئے ہیں تا جنگل آدھی سائن پہلے کی دھاب آدھی انتے آرام کی تئی جنگلیں جی آرام کریں دی آدھی آدھی دائی نراز نوے آدھ رات میں پہرا دینی تو سم آدھی رات بات تو پہرا ایک پتھر رضا دی بھائر سر
دیا حج نہیں نکلی پہاڑی والے پاس حق لائیے بی بی بارہ بھرا جو گم ہوئے بھرا ہس کتنے انی ادا جیندا ہکو اے او کلیاں زفر نہیں کریں دی ایندے انی اندے دائی نال ٹر پئی آیا میرا اللہ رضا دی بھائی جڑے ویلے دائی واپس ولن لگی ادا بی بی اپنی مالکے نو آ کتا تیرے نال ہوئے جنگلے جس بندے دی ہائے نہیں نکلنی کاش بھرا کن فرمے اس ترتیب نہ سنی ہو سی تاؤں دی ہائے نہ پہ نکل دی ہو سی چلو یاد کر لے سترہ بیبیاں او کھجیاں وینے جڑے پردے داراں دے مضمون ہوندے نو تہاڈے حصے دے ہوندے نو منبر دی قسم اے دائی واپس آئی اے دی تھک نہ پئی ہوے اونوں انیا غریب دی بہن پئی پچھدی اے سانو آن اے جنگل چ دور ہو جاؤ اتا شیر آن اے آپ آ دے جد بچاؤ مالکن پئی پچھدی اے تو کیویں بچیا ودے دائی آ دسے شیر جاندا سی میرا راج بہنا ایو آخری مہین خدا گواہ اے دایا دسے ادی بی بی او بیا دے میں حملے دے ویلے علی نو سدے بی بی ادی میں علی دی پوتری ہاں گھبرا نہیں او میں دارا ہم قربان کر اجا سمن دا ارادہ کیتا ہے جو سامنے شیر آئے دایا دی اسے شیر آ گئی بی بی ادی میری کنڈ پیچھے آ اوے گجرالے دے غیرت مند دائی کنڈ والے پاس آئیے رضا دی بہن دے شیر دے سامنے سر دے وال کھولے Yeah.
مرحبا بھائی مرحبا بھائی مرحبا بھائی خدا گواہ ہے میری مجلس ہو گئی آئی لیکن چلو جڑے نہیں رننے میں رٹھے ہیں جنہیں صرف ہی میں سمجھے جو ٹیلی ویژن تے مجلس پر سننے انہاں واسطے وین کرنا تاہنا میں تاہن جا ونجے امیر بن کے ستر نہ سنے بھین رجا دی غیرت مندوں دائی نوا دیے دائی میں اجڑ گئی ہوں برا مار گیا دی نا گھبرا پتا نہیں شیر کیدا وچ گل کیتی اسی تین جنے رجا دی بہن پوری ہے سارا پہنچے نا کم مر گئی ہے دائی تو اجے میرے نال ترسے اج یہ بی بی میں کوئی تیرے نال زیادہ نفیس مزاج رجا دی بہن تر پئی ہے دائی اجے میں مصلا چاہے رجا دی بہن قران چاہے معافی دے سو رجا دی بہن اونتری پیر پہاڑی دا سفر کیتا ہے یادیے گھوڑے سوار نو آخ اگا نہ ہوئے ازازل دیا پردہ دار مولا جی قسم ہے دائی حقل دی دیا دیا گھوڑے سوار اگا نہ ہوئے ازازل دے پردہ دار یار دکھائے میں دو گھوڑے سوار نہیں رکیا آدیا گھوڑے سوار رک لے میرے نال رضا دی بھینے حق لائیے نہ رو